لكاتي 14 عام تمرت إثيوبيا فولي مريت كوماندو سرحت وشتي كتمان كوماند أير ولدن كتكايدو علام أبت مدرخ استرخ بقدماء منيستر أبي أحمد دما نخل بصناعة جنينة كن حالفو زغلنا حيلي نهان نتسألنا إلهم أبي تقرأ دلو زي حقا وقجل داق ماي كوينات نمول لعنا تدالو إيزركب كبل منيستر جيتا جوردات زاربهم مريحنا توحات أبت تقرأ قدود وفريكا مزجمرة فليت اللام سلام تانا هبلنا بيتسب كل ميديا نساعات زحزنا محابريتاتات بقند نتبتات فليمنام نسنا مكتالكم بخبر بمعدام ناب زرزرو مبيلنا أبي تقرأ دلزي حقا وقجل داق ماي كويناتن مول لعنا تدالو يركب كبل منيسر جيتا جوردات زاريبوم أبي تقرأ دلزي حقا وزبالو قجل لغتو صلاة تحنقيتو داق ماي كويناتن مول لعمد لونا قبر كم زخدا منيسر مخاري قدماي منيسر قديات مبرق أفريكا جيتا جوردا قليتو لام بمنقصاص دليت لوت تقرأ تدالو مدرخ زيتا تقارو نبرتي كتماد دي سابا سلام نهزبنا لوت نمتعي تزفانا بتحت الزبل مريح حساب تخايد اللام أبت مدرخ منيسر مخاري قدماي منيسر قدات مبرق أفريقيا جيتا جوردا منيستر ديتا منيستر تمرت بروفيسور كنديا جبريوت تدرادرتي سم مع بريشران متحابر تمنقصاص دليت لوتي تجراين ليتنال جنرال صاركان جبرتنسين آسف أبراهان حويسو لعلوت مرارحة ودبات بوليتيكا تجراين استفلالي كفالات حبر السبن تساتيفا ميام منيستر مخاري قدما منيستر قدات مبرق أفريقيا جيتا جوردا بتمدرخ تراخيبو كم بزبلو أبي كل تجراي دلوزي حقاو زبلو قجلت أقم حزب تجراي إننا وحي زركبيلو سممعنت سلام بريشرات سعيبا بتقراي تفتر أنصاراوي سلام لدحريت مملاس بسب بعد أنصلاتي نسورحا كلات بصنعات مكلاس يقبايلهم إتا بتقراي دلو زي حقاو زبلو قجل لغتو بعد أنصلاتي بمقبال سلام حزب تقراي نمزراقن داق ماي كوينات نمول عن مدلاونا قبر كم دركبون تزاريبيم حزب تقراي قناب بسلاخوينات كاب أمرو كيتافا بزي كوينات كنابرو زي خول عبالات تيزي حقاو قجل حزوان كالي زر كوينات نمول عنا سورحو كم دركب بمقلات حزب تقراي نزي تقبار مفراس هاجر بزي مقبال عرسو كاب كنت مسوات خدحن كمزقبا مقلات وتفليتو لام نصور استراتيجي نديفنا بحبرت كنك على سينا زبول دما تقارو دليت لو تنبرتي كتمادي سابايم أبو كل كابي بسنك زي معري بوليتيكا زفوتورا محابر ايكونوميا وتقم زساق نزولو تقرواي سماون بوليتيكاون ميلا من داي كم زدلن نزد ما نصور استراتيجي كندف كمزقبا تقارو دليت لوتي نبرتي عدي سابا حبيرو معلوم تقارو دليت لوتي نبرت كتم أديس أبا 14 لكاتي تكلتشن 18 عام تمرت أبزكايد وزت بزعبها اللوكنتات حزب تقراين وجل حوحات كوينات نمولع زي شباشبول زولو زبول وكايدان تزبي كم زي وكل بمخنان ياكل زبل دمتي اوتوم تساتف تاسمع مولوم بحفشاتهم تقارو دليت لوتي نبرتي كتم أديس أبا نتمدرخ بزدالو أكلات بيلوم استراتيجيكو عنفت زماخلت مانفيستو زغربن تخون بزعبا متعدل حزب تقراي سفح زتا تغيرليم اتي زتا تصقمات بتغبار كساع زفتحو كمزغصل دما فت مدرخ تحابيرم شعبيا لعلو كله نوياني يصل زبل دما ابا خيبا تغارو دليت لوتي ابديس اباستساتفه ايرتراو تغالاس دلاي لوتي ايت برهانيم شعبيان حوحاتن كلت سرعتاتጫካ يوم حوحاتن عنان ايرتراوያን نزطف شعبيا بخمي اميناتو شعبيا لعلو كله نوياني كم تصلن كطفا كم زدلن منتاي تحابيوا بزخونه نحنا ايرتراوያን دليت لوتي توديبنا لنا اب غنخم دما لنا حبيرنا كنقال سينا كبلون تسمع لهم مريحنا توحاتا بتقراي قدود وافريكا مزجمرة تفليتهم ناي لوجستيك غنزبن انجران واطون بحاللنا كبلو ابي كتماشرن داسلاسس دركب تمزابلتي غليصو مالهم ابي كتماشرن داسلاسس دركب تمزابلتي زوبا معرب تقراي لوجستيك زخون غنزبن انجران اواطو እና ተባሃሊ ግደሩ ከምዘሎ ናኽሱማውያን ሚዲያ ኔትወርክ غليصو مالهم بتمزابلتي مشቃጥ ንብር ተግባር ዝኾነ ድሑር ስርዓት ተመዛበልቲ ካብ ረድኤት ወሃብቲ ትካላት በኽንደይ መከራ እና ተቆራረጸት እንትወሃብ بمشلا نلوجستيك كوات يجددوا زبلو زلو زم نز تكبار تقام زلو أكلات بوغنم زدو حرن كان سرعات مداخرتون نتمزابلت زوبا معرب تقراي زمت حجز بمسرق تمزابلت نتميت كقالعن عددا حمامن موتن كوخون مقوار كياكل حزق عن اللوجستيك زخون جنزبن انجران أواص النابلة يجددوا مهلاو نزهز بزي ترتب الحالوت كم زيبلو زم ملاختي لهم علوم تمزابلت جنزب كابا يوم زمتو انجراخ كابا يوم كم تبا
እታ 15 ኪሎ ምሸላድያ ካብ ምግብነት ሓሊፋ ንመዋጮ ትሕተት ዘላ ወይስ ካብ ዘምጻኻ ኣምጽእ እዩ ዝበሃል ዘሎ ዝብል ሕቶውን ከበግሱ ተገዲዶም ኣሎም። ኣብዚ እዋን ሕወሓት ምስ ኤርትራን ፋኖን ኮይኑ ክወገና ይንቀሳቐሰሎ ዝብል ካብ መንግስቲ ኢትዮጵያ ክስታት ይስምዓሎ እዩ። ከምኡ ድማ መንግስቲ ኢትዮጵያ ሰራዊት ኤርትራ ካብ ገለ ኣብ ሰሜን ምብራቅ እታ ሃገር ዝሓዞም ግዛታት ክለቅቕ ካብ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ናብታ ሃገር ዝለኣኸ ደብዳቤ ምስቲ ጽንሐቶ ቀይሕ ባሕሪ ተኣሳሲሩ ነቲ ወጥሪ ኣካሪርዎ ኣሎ። ኤርትራ ግና ናብቲ ማዕዲ ኢትዮጵያ ኢዳ ኣይተወቱን ዝብል ሓፂር ምላሽ ብምሃብ ነቲ ክሲ ነጽጋት እያ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሕወሓት መንግስቲ ኢትዮጵያ ወተሃደራዊ ምግሳስ ይገብር ከም ዘሎን ንኻልእ ዙር ኩናት ይዳሎ ኣሎ ክብል ምኽሳሱን ይዝከር እዩ። ማዕኸናት ዜና ኤኤፍፒን ካልኦትን ሓደ ሽሙ ዘይጸርሐኦ ምዕራባዊ ዲፕሎማት ብምጥቃስ ሰራዊት ፌደራል ካብ መሓራን ኦሮምያን ናብ ጥቓ ዶባት ትግራይ ምንቅስቓስ ከም ዝገበረን ምስ ሓይልታት ትግራይ ምጽግጋዕ ከም ዘሎን ጸብጺብ እዩ። ኩሉ ሚድያ ብፍላይ ብወገን ምዕራብ ትግራይ ምንቅስቓስ በዝሒ ዘለዎም ሰራዊት ፌደራልን ከበርተ ጽዋርን ከም ዘሎ ካብ እሙናት ምንጭታት ሓበሬታ ዝረኸበ ኮይኑ ካብ መንግስታዊ ኣካላት ዝተዋሃበ መግለጽ ግን የለን። ለካቲት 14/2018 ዓ.ም ኢትዮጵያ ፍሉይ መሬት ኮማንዶ ስርሒት ውሽጢ ከተማን ኮማንዶ ኣየር ወለድን ከተካይዱ ዒላ። ኣብቲ መድረኽ ዝተረኸበ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ድማ ንኹሉ ብጽንዓትን ጅግንነትን ክንሓልፎ ዘኽለና ሓይልና ሃንጸለና ኢሉ። እዚ ምርኢት ለካቲት 14/2018 ዓ.ም ኣብ ሓዋሳ ይተኻይዱ። እዚ ኣብ ማእኸል ከተማ ሸበርቲ ክለቅም ዝሰልጠነ ኮማንዶ ሰራዊት ኢትዮጵያ እዩ። ናይ ከተማ ውግእ ብውሕሉል መንገዲ ከካይድ ዝኽእል ኣሸበርቲ ካብ ዝተቐበረሉ ጉድጓድ ዘውፅ ድማ ተባሂሉላ። ኢትዮጵያ ብናይ ወለዶ ቅብብል ሃገር ናይ ዘጽኑዕ ብርክት ዝበሉ ጀጋኑ ምድሪያ እዚ ፍሉያት ወፍርታት ሰራዊት ምክልኻል እውን ኣብ ዝሓለፉ 5 ዓመታት በብርክት ዝበሉ ፈተናታት ውሽጢ ዘይምብርከኽ ጽንዓት ሕዚ ንኢትዮጵያ ዝኹርዕ ዓወት ፈጺሙ ዝበለ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ እቲ እዚ ኣብ ዝሕዝዋን ብስራሓት ሪፎርም ምክልኻል ኣቢሎም ኣየር ወለድ ኮማንዶን ፍሉይ ሓይሊ ጸረ ረዓድን ብምሓዝ ብኣወዳድባ ብሓይሊ ሰብን ብዕጥቅን ነዚ ዘመን ብዝብጅው መልክዑ ተዋቒሩ ኣብ ዝኾነ ይኹን ግዘን ዝኾነ ኩነታትን ጎብኡ ብብቕዓት ንምፍጻም ኣብ ዘተኣማምን ቁመና ይርከብ ኢሎም። እቲ እዚ መበል 65 ዓመት በዓል ምስረቱ እንተኽብር ንዝሃነጾ ዝዘመነ ወተሃደራዊ ዓቕሚ ድልውነት ሓይሊ ሰብን ታክቲካዊ ብቕዓትን ህዝቢ ዕላው ገይረላ። ብፍላይ ትማሊ ዝቐረበ ዝተዋደደ ናይ ላዕሊ ልምምድ ኣባላት ኣየር ወለድን ኮማንዶን ብምውዳድ ዘርእይዎ ፍሉይ ወተሃደራዊ ክእለት ልዑል ብቕዓት እቲ ሰራዊት ዘረጋገጸ ኢሉ ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር ኣብይ ኣሕመድ ነዚ ዝብል ዘሎን እዚ ፍሉይ ምርኢት ዝካየድ ዘሎን ዓለም ለኸ ክራይሲስ ግሩፕ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ኩናት ክለዓል ይኽእል ዝብል መጠንቀቕቲ ሓዘል መግለጺ ኣብ ዘውፀሉ ሰሙን እዩ። ድሕሪ 3 ዓመት ናይቲ ኣብ ትግራይ ዝተኻየደ ዕናዊ ኩናት ሕድሕድ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝነበረ ምሕዝነት ናብ ሕድሕዳዊ ምጥርጣርን ወተሃደራዊ ምትፍናንን ኣትዩ ኣብ ዘለወሉ ቀርኒ ኣፍሪካ ዳግማይ ሓደጋ ዘባዊ ኩናት ኣጋጢመዋሉ ክብል ዓለም ለኻዊ ትካል መጽናዕቲ ቅልውላዋት ኣጠንቂቐ እዩ። ኢንተርናሽናል ክራይሲስ ግሩፕ ብረቡዕ 18 ለካቲት 2026 ኣብ ዘርግሖ ሰነድ ነቲ ኣብ 2022 ዝተገበረ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ብምጥቃስ እቲ ውዕል ንኩናት ትግራይ ዘብቃዕ እኳ እንተኾነ ብኩሉ ወገን ሓደገኛ ምንቅስቓሳት ይርአ ከም ዘሎ እዩ ዝነጽር። ብፍላይ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ውጥርን ካብ ሰጊር ድማ ምስ ኤርትራ ክግበር ተሃቂኑ ዘሎ ስጋት ኩናት ከም ዘተሓሳስቦ ድማ ኣስፊርዎ ኣሎ። ኣብ ሕመረት ዝሕዚ ዝምዕብል ዘሎ ኩነታት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ላዕለዋንነት ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ዝገብሮ ዘሎ ቁልዕ ወፍሪ ምዃኑ ብዙሓት እዮም ዝገልጹ። ኣብይ እታ ብመሬት ዝተኸበበት ሃገሩ እስርቲ ጂኦግራፊ ኮይና ኣይክትነብርን እያ ብምባል እንተስ ብሰላም እንተስ ብሓይልዋንነት ኣፍ ደገ ባሕሪ ዘይተርፍ ጉዳይ ምዃኑ ብተደጋጋሚ ተሓኒ እዩ። እዚ ብሓያሉ ሰበስልጣን እታ ሃገር እውን ብዝተፈላለዩ ቀራርባ ግን ብሓደ ዓይነት ትሕዝቶ ዝቐጸለት ትረኻታት ብወገን ኣስመራ ንወደብ ዓሰብ ንምሓዝ ዝመጽእ ዘሎ ወራር ዘመልክት ዝብል ስጋት ኣበጊሱ እዩ። ብመሰረት ጸብጻብ ክራይሲስ ግሩፕ ጂኦፖለቲካዊ መልክዓት ዞባ ካብ ዝሓለፈ ኩናት ጀሚሩ ኣመና ተቐይሩ እዩ። ኣብ ገዘ ኩናት ትግራይ ዝነበረ ጥምረት ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድን ፕሬዚዳንት ኢሳያስን ጽኑዕ ዝነበረ ኮይኑ ሕዚ ግን ኢትዮጵያን ኤርትራ ንተቃወምቲ ፋኖ ኣምሓራን ሓይልታት ትግራይን ትድግፍን ኣብ ርእሲ ድማ ዶብ ሃገር ጥሒሳ ኣትያላ ብምባልን ትኸስሰላ። ኩሎም ወገናት ዘሰክፍ ሓደጋታት ቆልዑ ኩናት ይመጸሎ ኢሎም ከም ዝኣምኑ ክኢላታት ይገልጹ። ነዚ ኣብ ግምት ዘእተው ዞባዊ ተንተንቲ ድማ ህጹጽ ዲፕሎማስያዊ ጻዕርታት ክግበር ብምጽዋዕ ሕብረት ኣፍሪካን ማሕበረሰብ ዓለምነቲ ናብ ዕናዊ ኩናት ዞባዊ ሃገራት ክልሕም ዝኽእል ምትህልላኽ ንምውጋድ ክተግሁ ከተሓሳስቡ ጸኒሖምን ኣለውን።
ኣብ ሱዳን ብዝተፈጸመ ናይ ድሮን መጥቃዕቲ ሰብኣዊ ሓገዝ ዘብጽሑ ኣካላት ተቐቲሎም ኣብ ደቡብ ኮርዶፋን ሱዳን ብሓይልታት قلتف دقف RSF بستفدت من درون متقعتي بوحد سلسة سبع حاجة زبصحو أبالات قتلن كلو قالوا تربعة دماء كبير مقرات خمس بتحم ناي سودان حقاي مربب قليت لام اتي متقعت استفدت مت جوجل سبع حاجة زحاز جوجل مخاين قعزو أبز قبرو لزنبر وانيم از متقعت زفتم زل أب سودان بدرون زقبر متقعتات ناوس خاب زمتلن ود بحبرات هاجرات ين بزعبات RSF زفت مزولو قفعتات سبتاب أبزو تقولو زل وانيم سواو تكالات نزمت كعت بمخنان تخينات نناي رديت سرعات نخبيد حرقا يقالعو كم زلو يتنقالهم بسانكزي ኣብቲ ዞባ ዘሎ ወጥሪ ናይ ህይወት ድሓን ሓገዛት ናብቶም ኣብ ከቢድ ጥሜትን ሕክምናዊ ፀገምን ዘለው ዜጋታት ንምብጻሕ ኣዝዩ ፀጋሚ ኮይኑ ይርከብ ዓለም ለኻዊ ማሕበረሰብ ነቲ ኣብ ልዕሊ ሰብኣዊ ሓገዝ ዘብጽሑ ኣባላት ዝፍጸም ዘሎ መጥቃዕቲ ብቕልጣፈ ንኽውገድ ጻውዒት የቕርብላ ብኻልእ ወገን ሩስያ ብኩናት ዩክሬን ዝዋግኡ ኬንያውያን ትምልምለላ ንዝብል ክስ ነጽጋቶም ኤምባሲ ፌደሬሽን ሩስያ ብኬንያ ኣብ ዩክሬን ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ዝዋግኡ ኬንያውያን ይምልምለሎ ብዝብል ጉዳይ ንዘቐረበሉ ክስ ጭጎም እቲ ኤምባሲ ኣብ ዘውጽኦ መግለጺ ነትኽስ ሓደገኛን ምድናገርን ፕሮፓጋንዳ ወፍሪ ክብል ገሊጽዋም እዚ ምላሽ 89 ኬንያውያን ኣብ ቅድመ ግንባር ከም ዘለው 39 ከም ዝቆሰሉን ካልኦት 28 ድማ ዳህዮም ከም ዝጠፉን ዘመልክት መግለጽታት ብሰበስልጣን ጸጥታ ኬንያ ኣብ ፓርላማ ሃገር ምቕራብ ስዒቢ ተዋሂቡ ዘሎ ኣፈጉባኤ ባይቶ ወከልቲ ህዝቢ ኪማኒ እችንጓ ኣብ ዘቕረበ ጸብጻብ ኣብ ናይሮቢ ዝርከብ ኤምባሲ ሩስያ ንዜጋታት ኬንያ ኣብ ወጻኢ ሃገራት ስራሕ ዝረኽቡ ዕድል ከም ዘሎ ብምትላል ናይ ቱሪስት ቪዛ ሂቡን ኣብ ሩስያ ድሕሪ ምውሳድ ኣብ ኩናት የዋፍሮም ከም ዘሎ ይኸሲሱ ኤምባሲ ሩስያ ግና ሰበስልጣን ሩስያ ከምዚ ዓይነት ንጥፈታት ተካይዶም ከም ዘይፈልጡ ብምግላጽ ንጥፈታት ዘይሕጋዊ ምልመላ ኣብ ምፍጻም ዝኾነ ይኹን ኢድ ከም ዘይብሉ ብምግላጽ ነቲ ናብ ዲፕሎማስያዊ ተልእኾ ሩስያ ዘቕንዐ ዝበሎ ክስታት ብትሪ ነጺግዎላ فتوات كبراتن بيتسب بكل ميديا نساعات زحزنا محابريتاتات نتوم كتكتاتل ومزصنعكم بيمثلوا نيرام نسنا مكتتالكم بخبر بمسقان نابزغط البخالوت حابريتاتات سام راخب نمدلواتنا لايك شير ميديانا سابسكرايب بمقبار بيتسب بكل ميديا خونم